هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، وأخلص نيتي دوما لرب واحد ديان، بروح ملؤها طهر. سۈرە تەۋبە 30-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋەسەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئىبنى كەسىر رەھىمەھۇللانىڭ قۇرئانى كەرىم تەپسىرى ئۇيغۇرچە تەرجىمىسى تەۋبە سۈرىسىنىڭ 30-ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يەھۇدىيلار ئۇزەير ئاللاھنىڭ ئوغلىدۇر دېدى. نەسارالار مەسىھ، يەنى ئەيسا ئاللاھنىڭ ئوغلىدۇر دېدى. بۇ ئۇلارنىڭ ئاغزىدىكى دەلىلسىز سۆزدۇر. ئۇلارنىڭ سۆزلىرى ئىلگىرىكى كاپىرلارنىڭ، يەنى مۇشرىكلارنىڭ پەرىشتىلەر ئاللاھنىڭ قىزلىرىدۇر دېگەن سۆزلىرىگە ئوخشايدۇ. ئاللا ئۇلارغا لەنەت قىلسۇنكى، ئاللاھنىڭ بالىسى يوقلۇقىغا روشەن دەلىل تۇرسا، ھەقىقەتتىن باتىلغا بۇرۇلۇپ، ئۇلار قانداقمۇ ئاللاھنىڭ بالىسى بار دەپ ئاللاھقا يالغان چاپلايدۇ؟ ئۇلار ئۆزلىرىنىڭ ھىبرىلىرىنى، راھىبلىرىنى، يەھۇدىيلار بىلەن نەسارالارنىڭ دىنىي باشلىقلىرىنى، ئۆلىمالىرىنى ۋە مەريەم ئوغلى مەسىھنى مەبۇد قىلىۋالدى. ھالبۇكى، ئۇلار پەيغەمبەرلەر ئارقىلىق پەقەت بىر ئىلاھقا ئىبادەت قىلىشقا بۇيرۇلغان ئىدى. ئۇنىڭدىن باشقا، يەنى ئالەملەرنىڭ رەببى ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللا ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەنلىرىدىن پاكتۇر. يەھۇدىي ۋە خىرىستىيانلارغا قارشى ئۇرۇش قىلىشنىڭ سەۋەبى ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەنلىكى ۋە كۇفۇرلۇق قىلغانلىقى ئىكەنلىكى. يەھۇدىي ۋە خىرىستىيانلاردىن ئىبارەت ئاللاھ تائالاغا شېرىك كەلتۈرگۈچى كاپىرلارنىڭ ئاللاھ تائالا ھەققىدە ئېيتقان بۇ بىمەنە سۆزلىرى ئۈچۈن ئاللاھ تائالا مۆمىنلەرنى ئۇلارغا قارشى ئۇرۇش قىلىشقا چاقىرىدۇ. چۈنكى يەھۇدىيلار ئۇزەيرنى ئاللاھ تائالانىڭ ئوغلى دېدى. ئاللا ئوغلى بولۇشتىن يۈكسەك دەرىجىدە ئۈستۈندۇر. خىرىستىيانلارنىڭ ئەيسا ئەلەيھىسسالام ھەققىدىكى ئازغۇنلۇقىغا كەلسەك، بۇ ھەممىگە ئاياندۇر. شۇڭا ئاللاھ تائالا بۇ ئىككى گۇرۇھ ئادەملەرنى يالغانغا چىقىرىپ مۇنداق دەيدۇ. بۇ ئۇلارنىڭ ئاغزىدىكى دەلىلسىز سۆزدۇر. يەنى ئۇلارنىڭ بۇ دەۋالىرىنىڭ ھېچقانداق ئاساسى يوق. ئۇ پەقەت يالغان ئويدۇرمىلاردىن ئىبارەتتۇر، خالاس. ئۇلارنىڭ سۆزلىرى ئىلگىرىكى كاپىرلارنىڭ، يەنى مۇشرىكلارنىڭ پەرىشتىلەر ئاللاھنىڭ قىزلىرىدۇر دېگەن سۆزلىرىگە ئوخشايدۇ. يەنى ئىلگىرىكى گۇمراھ بولغان ئۈممەتلەرنىڭ سۆزلىرىگە ئوخشايدۇ. بۇلارمۇ ئەنە شۇلار گۇمراھ بولغاندەك گۇمراھ بولىدۇ. ئاللا ئۇلارغا لەنەت قىلسۇنكى، ئاللاھنىڭ بالىسى يوقلۇقىغا روشەن دەلىل تۇرسا، ھەقىقەتتىن باتىلغا بۇرۇلۇپ، ئۇلار قانداقمۇ ئاللاھنىڭ بالىسى بار دەپ ئاللاھقا يالغان چاپلايدۇ؟ ئۇلار ئۆزلىرىنىڭ ھىبرىلىرىنى، راھىبلىرىنى، يەھۇدىيلار بىلەن ناسارالارنىڭ دىنىي باشلىقلىرىنى، ئۆلىمالىرىنى ۋە مەريەم ئوغلى مەسىھنى مەبۇد قىلىۋالدى. ئىمام ئەھمەد، تىرمىزى ۋە ئىبنى جەرىر قاتارلىقلار ئەدى ئىبنى ھاتەم رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇنداق رىۋايەت قىلىدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى يېتىپ بارغاندا، مەن شامغا چىقىپ كەتكەن ئىدىم. مەن شامغا قېچىپ كەتكەن ئىدىم. مەن جاھىلىيەت دەۋرىدە خىرىستىيان دىنىغا كىرگەن ئىدىم. ھەمشىرەم ۋە بىر قىسىم ئادەملىرىم ئەسىرگە چۈشۈپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمشىرەمگە ياخشىلىق قىلىپ، فىدىيە ئالماستىن قويۇپ بەردى ۋە ئۇنىڭغا ئېھتىياجلىق نەرسىلەرنى بەردى. شۇنىڭ بىلەن ھەمشىرەم مېنىڭ قېشىمغا قايتىپ كېلىپ، مېنى ئىسلامغا كىرىشكە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بېرىشقا رىغبەتلەندۈردى. شۇنىڭ بىلەن مەدىنىگە كەلدىم. مەن تەيئى قەبىلىسىنىڭ باشلىقى ئىدىم. ئاتام سېخىيلىقى بىلەن نام چىقارغان ھاتىمى ئىدى. مېنىڭ كەلگەنلىكىم ھەققىدە سۆزلەشكىلى تۇردى. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىردىم. ئۇنىڭ بوينۇمدا كۈمۈشتىن ياسالغان كىرېست بەلگىسى بار ئىدى. ئۇنىڭ بوينۇمدا كۈمۈشتىن ياسالغان كىرېست بەلگىسى بار ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار ئۆزلىرىنىڭ ھىبرىلىرىنى، راھىبلىرىنى، يەھۇدىيلار بىلەن ناسارالارنىڭ دىنىي باشلىقلىرىنى، ئۆلىمالىرىنى ۋە مەريەم ئوغلى مەسىھنى مەبۇد قىلىۋالدى دېگەن بۇ ئايەتنى ئوقۇدى. ئەدى مۇنداق دەيدۇ، مەن ئۇلار ئۇلارغا چوقۇنمايدۇ دېدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار ئۇلارغا چوقۇنىدۇ. ئۇلارنىڭ ئۆلىمالىرى ئۇلارغا ھالالنى ھارام قىلىپ بېرىدۇ، ھارامنى ھالال قىلىپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار بۇنىڭغا ئەمەل قىلىشقا ئۆلىمالىرىغا ئەگىشىدۇ. مانا بۇ ئۇلارنىڭ ئۆلىمالىرىغا چوقۇنغانلىقىدۇر، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە، ئەي ئەدى، ئاللاھۇ ئەكبەر، يەنى ئاللاھ كاتتىدۇر دېيىش سېنىڭ قېچىشىڭغا سەۋەبچى بولدىمۇ؟ ئەي ئەدى، ئاللاھۇ ئەكبەر دېيىش سېنىڭ قېچىشىڭغا سەۋەبچى بولدىمۇ؟ بۇنىڭغا نېمە دەيسەن؟ ئاللاھ تائالادىن كاتتا بىرەر نەرسىنىڭ بارلىقىنى بىلەمسەن؟ سېنىڭ قېچىشىڭغا نېمە سەۋەبچى بولدى؟ لا ئىلاھە ئىللاللاھ دېيىش سېنىڭ قېچىشىڭغا سەۋەبچى بولدىمۇ؟ ئاللاھ تائالادىن باشقا بىرەر مەبۇدنىڭ بارلىقىنى بىلەمسەن؟ دېدى. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئىسلامغا كىرىشكە چاقىردى. مەن ئىسلامغا كىردىم ۋە شاھادەت كەلىمىسىنى ئېيتتىم. ئەدى مۇنداق دەيدۇ، مەن شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە خۇشاللىق ئالامەتلىرىنى كۆردۈم. ئۇ شەك-شۈبھىسىزكى، يەھۇدىيلار ئاللاھ تائالانىڭ غەزىپىگە ئۇچرىغانلاردۇر. خىرىستىيانلار توغرا يولدىن ئازغانلاردۇر، دېدى. لا ئىلاھە ئىللاللاھ. ئۇلار ئۆزلىرىنىڭ ھىبرىلىرىنى، راھىبلىرىنى، يەھۇدىيلار بىلەن ناسارالارنىڭ دىنىي باشلىقلىرىنى، ئۆلىمالىرىنى ۋە مەريەم ئوغلى مەسىھنى مەبۇد قىلىۋالدى. ھۇزەيفە ئىبنى يەمان، ئابدۇللاھ ئىبنى ئابباس ۋە باشقىلار بۇ ئايەتنىڭ تەپسىرىدە مۇنداق دەيدۇ: يەھۇدىي ۋە خىرىستىيانلار ئۆلىمالىرىنىڭ ئۆز خاھىشلىرى بويىچە ھالالنى ھارام، ھارامنى ھالال قىلغان نەرسىلەردە ئۇلارغا ئەگىشىدۇ. شۇڭا ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ھالبۇكى، ئۇلار پەيغەمبەرلەر ئارقىلىق پەقەت بىر ئىلاھقا ئىبادەت قىلىشقا بۇيرۇلغان ئىدى. يەنى پەقەت ئاللاھ ھارام قىلغان نەرسە ھارامدۇر، ھالال قىلغان نەرسە ھالالدۇر. ئاللاھ يولغا قويغان شەرىئەتكە ئەگىشىش كېرەك. ئاللاھ ھۆكۈم قىلغان نەرسە ئىجرا قىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە، يەنى ئالەملەرنىڭ رەببى، ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد يوقتۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەنلىرىدىن پاكتۇر. يەنى ئاللاھ يۈكسەكتۇر، ئۇلۇغدۇر. شېرىكلەردىن، ياردەمچىلەردىن ۋە بالا تۇتۇشتىن پاكتۇر. ئۇنىڭدىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر ۋە ئۇنىڭدىن باشقا ھېچ تەربىيەچى يوقتۇر. ئۇلار، يەنى مۇشرىكلار، يەھۇدىيلار ۋە ناسارالار ئاللاھنىڭ نۇرىنى، يەنى ئىسلام دىنىنى ئېغىزلىرى، يەنى يالغان ياپىداق بوھتانلىرى بىلەن ئۆچۈرمەكچى بولىدۇ. ئاللاھ ئۆز نۇرىنى ئۈستۈن قىلماي قالمايدۇ. كاپىرلار بۇنى يامان كۆرگەن تەقدىردىمۇ، ئاللاھ ھەق دىن ئىسلامنى بارلىق دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن ئۆزىنىڭ پەيغەمبىرىنى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى تولۇق ھىدايەت ۋە ھەق دىن بىلەن ئەۋەتتى. مۇشرىكلار ئۇنىڭ ئۈستۈن بولۇشىنى يامان كۆرگەن تەقدىردىمۇ. ئەھلى كىتابنىڭ ئىسلام نۇرىنى ئۆچۈرۈشكە ئۇرۇنغانلىقى. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: مۇشرىكلار ۋە ئەھلى كىتابتىن بولغان ئەنە شۇ كاپىرلار ئاللاھنىڭ نۇرىنى، يەنى ئىسلام دىنىنى ئېغىزلىرى، يەنى يالغان ياپىداق بوھتانلىرى بىلەن ئۆچۈرمەكچى بولىدۇ. يەنى ئاللاھ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەۋەتكەن توغرا يول ۋە ھەق دىننى ئۇلار پەقەت جېدەل قىلىش ۋە يالغانلارنى ئويدۇرۇپ چىقىرىش ئارقىلىق يوق قىلماقچى بولىدۇ. ئۇلارنىڭ بۇ قىلمىشلىرىنىڭ مىسالى كۈن نۇرى بىلەن ئاي نۇرىنى پۈۋلەپ ئۆچۈرمەكچى بولغان ئادەمنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئاي نۇرى بىلەن كۈن نۇرىنى پۈۋلەپ ئۆچۈرۈش ھەرگىزمۇ مۇمكىن ئەمەس. ئاللاھ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەۋەتكەن ھەق دىن، ئىسلام دىنىنى ئۈستۈنلۈككە ئېرىشتۈرىدۇ. شۇڭا ئاللاھ تائالا ئۇلارنىڭ قىلماقچى بولغان نەرسىلىرىگە قارشى مۇنداق دەيدۇ: ئاللاھ ئۆز نۇرىنى ئۈستۈن قىلماي قالمايدۇ. كاپىرلار بۇنى يامان كۆرگەن تەقدىردىمۇ. ئەھلى كىتابنىڭ ئىسلام نۇرىنى ئۆچۈرۈشكە ئۇرۇنغانلىقى. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: مۇشرىكلار ۋە ئەھلى كىتابتىن بولغان ئەنە شۇ كاپىرلار ئاللاھنىڭ نۇرىنى، يەنى ئىسلام دىنىنى ئېغىزلىرى، يەنى يالغان ياپىداق بوھتانلىرى بىلەن ئۆچۈرمەكچى بولىدۇ. يەنى ئاللاھ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئەۋەتكەن توغرا يول ۋە ھەق دىننى ئۇلار پەقەت جېدەل قىلىش ۋە يالغانلارنى ئويدۇرۇپ چىقىرىش ئارقىلىق يوق قىلماقچى بولىدۇ. ئۇلارنىڭ بۇ قىلمىشلىرىنىڭ مىسالى كۈن نۇرى بىلەن ئاي نۇرىنى پۈۋلەپ ئۆچۈرمەكچى بولغان ئادەمنىڭ مىسالىغا ئوخشايدۇ. ئاي نۇرى بىلەن كۈن نۇرىنى پۈۋلەپ ئۆچۈرۈش ھەرگىزمۇ مۇمكىن ئەمەس. ئاللاھ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەۋەتكەن ھەق دىن، ئىسلام دىنىنى ئۈستۈنلۈككە ئېرىشتۈرىدۇ. شۇڭا ئاللاھ تائالا ئۇلارنىڭ قىلماقچى بولغان نەرسىلىرىگە قارشى مۇنداق دەيدۇ: ئاللاھ ئۆز نۇرىنى ئۈستۈن قىلماي قالمايدۇ. كاپىرلار بۇنى يامان كۆرگەن تەقدىردىمۇ. ئىسلام دىنىنىڭ بارلىق دىنلار ئۈستىدىن غەلىبە قىلىدىغانلىقى. ئاللاھ ھەق دىن ئىسلامنى بارلىق دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن ئۆزىنىڭ پەيغەمبىرىنى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى تولۇق ھىدايەت ۋە ھەق دىن بىلەن ئەۋەتتى. ھىدايەت دېگىنىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن راست خەۋەرلەر، توغرا ئىمان ۋە پايدىلىق ئىلىم قاتارلىقلاردىن ئىبارەتتۇر. ھەق دىن دېگىنىمىز دۇنيا ۋە ئاخىرەتتىكى توغرا، پايدىلىق، ياخشى ئەمەللەردىن ئىبارەتتۇر. ئاللاھ ھەق دىن ئىسلامنى بارلىق دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن، ئىمام مۇسلىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەقتە مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: شەك-شۈبھىسىزكى، ئاللاھ ماڭا زېمىننىڭ شەرق ۋە غەرب تەرەپلىرىنى يىغىپ كۆرسەتتى. كەلگۈسىدە مېنىڭ ئۈممىتىمنىڭ پادىشاھلىقى زېمىندىن ماڭا يىغىپ كۆرسىتىلىدىغان يەرگىچە يېتىپ بارىدۇ. كەلگۈسىدە مېنىڭ ئۈممىتىمنىڭ پادىشاھلىقى زېمىندىن ماڭا يىغىپ كۆرسىتىلگەن يەرگىچە يېتىپ بارىدۇ. ئىمام ئەھمەد تەمىم دارى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇكى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىدىم دەيدۇ. بۇ دىن ئەلۋەتتە كېچە ۋە كۈندۈز بولىدىغان جاينىڭ ھەممىسىگە يېتىپ بارىدۇ. ئاللاھ بىرمۇ ئۆي ۋە چېدىرنى قالدۇرماستىن بۇ دىننى كىرگۈزىدۇ. ئاللاھ ئەزىز كىشىنى ئەزىز قىلىدۇ، خار كىشىنى خار قىلىدۇ. ئاللاھ ئىسلام بىلەن ئەزىز قىلغان كىشى ئەزىزدۇر. كۇفرى بىلەن خار قىلغان كىشى خاردۇر. تەمىم دارى مۇنداق دەيتتى: مەن بۇ ھەقىقەتنى ئۆز ئائىلەمدىكىلەرنىڭ ھالىتىدىن تونۇپ يەتتىم. ئۇلاردىن مۇسۇلمان بولغانلار ھەقىقەتەن ياخشىلىققا، شان-شەرەپكە ۋە قەدىر-قىممەتكە ئېرىشتى. كاپىر بولغانلار خارلىققا، كەمسىتىشلەرگە ۋە جىزيە تۆلەشكە دۇچار بولدى. ئەي مۆمىنلەر! ھىبرلەر ۋە راھىبلاردىن، يەھۇدىي ۋە ناسارا ئۆلىمالىرىدىن نۇرغۇنلىرى كىشىلەرنىڭ پۇل ماللىرىنى ھەقىقەتەن ھارام يەيدۇ. كىشىلەرنى ئاللاھنىڭ دىنىغا كىرىشتىن توسىدۇ. ئالتۇن كۈمۈش يىغىپ، ئۇنى ئاللاھنىڭ يولىدا سەرپ قىلمايدىغانلارغا دوزاختا بولىدىغان قاتتىق ئازاب بىلەن بېشارەت بەرگىن. ئۇ كۈندە، يەنى قىيامەت كۈنىدە، ئۇ ئالتۇن كۈمۈشلەر جەھەننەمنىڭ ئوتىدا قىزىتىلىپ، ئۇنىڭ بىلەن ئۇلارنىڭ پېشانىلىرى، يانلىرى ۋە دۈمبىلىرى داغلىنىدۇ. ئۇلارغا، بۇ سىلەرنىڭ ئۆزەڭلار ئۈچۈن يىغقان ئالتۇن كۈمۈشلىرىڭلار. سىلەر بۇ دۇنيادىكى ئاللاھنىڭ ھەققىنى ئادا قىلمىدىڭلار. يىغقان ئالتۇن كۈمۈشلىرىڭلارنىڭ ۋابالىنى تېتىڭلار، دېيىلىدۇ. يامان ئىشلارنى قىلىدىغان ئۆلىمالاردىن ۋە ئازغۇنلۇق ئىچىدىكى ئابىدلەردىن ھەزەر ئەيلەش توغرىسىدا. سۇددى مۇنداق دەيدۇ: ھىبرلار يەھۇدىيلارنىڭ ئۆلىمالىرىدۇر. راھىبلار خىرىستىيانلارنىڭ ئابىدلىرىدۇر. سۇددىنىڭ ئېيتقىنىدەك، ھىبرلار ھەقىقەتەن يەھۇدىيلارنىڭ ئۆلىمالىرىدۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئۇلارنىڭ زاھىدلىرى، ئەھبارلىرى نېمىشقا ئۇلارنى يالغان سۆزلەشتىن، ھارام يېيىشتىن توسمايدۇ؟ راھىبلار ھەقىقەتەن خىرىستىيانلارنىڭ ئابىدلىرىدۇر. قىسسىلار ئۇلارنىڭ ئۆلىمالىرىدۇر. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دېگەن: بۇ ناسارىلارنىڭ ئىچىدە ئۆلىمالار، راھىبلار بولغانلىقى، بۇ ئايەتتىن مەقسەت يامان ئىشلارنى قىلىدىغان ئالىملار ۋە ئازغۇنلۇق ئىچىدىكى ئابىدلاردىن ھەزەر ئەيلەشتۇر. سۇفيان ئىبنى ئۇيەينە بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئۆلىمالىرىمىزدىن كىمنىڭ ئىستىلى بۇزۇلسا، ئۇ يەھۇدىيلارغا ئوخشاپ قالىدۇ. ئۆلىمالىرىمىزدىن كىمنىڭ ئىستىلى بۇزۇلسا، ئۇ يەھۇدىيلارغا ئوخشاپ قالىدۇ. ئابىدلىرىمىزدىن كىمنىڭ ئىستىلى بۇزۇلسا، ئۇ خىرىستىيانلارغا ئوخشاپ قالىدۇ. سەھىھ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىنغان: سىلەر سىلەردىن ئىلگىرى ئۆتكەن كىشىلەرنىڭ يوللىرىغا قەدەممۇ قەدەم كىرىپ كېتىسىلەر. ساھابىلەر، يەھۇدىي ۋە ناسارىلارنىڭ يوللىرىغىما؟ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇلار بولماي كىم بولاتتى؟ دېدى. يەنە بىر رىۋايەتتە ئۇلار، پارسلار ۋە رۇملارنىڭ يوللىرىغىمۇ؟ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىلگىرى ئۆتكەن ئىنسانلاردىن كۆپىنچىسى شۇلار تۇرسا، دېدى. يىغىنچاقلاپ ئېيتقاندا، ئۇلارنىڭ سۆزلىرىگە ۋە ئىش-ھەرىكەتلىرىگە ئوخشاپ قېلىشتىن ھەزەر ئەيلەش كېرەك. يىغىنچاقلاپ ئېيتقاندا، ئۇلارنىڭ سۆزلىرىگە ۋە ئىش-ھەرىكەتلىرىگە ئوخشاپ قېلىشتىن ھەزەر ئەيلەش كېرەك. ھىبرىيلەر ۋە راھىبلاردىن، يەھۇدىي ۋە ناسارا ئۆلىمالىرىدىن نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ پۇل ماللىرىنى ھەقىقەتەن ھارام يەيدۇ. كىشىلەرنى ئاللاھنىڭ دىنىغا كىرىشتىن توسىدۇ. بۇ شۇنىڭ ئۈچۈنكى، ئۇلار دۇنيادا كىشىلەرنىڭ ماللىرىنى دىنىنىڭ نامىغا، كىشىلەر ئارىسىدىكى نوپۇزى ۋە ھوقۇقىغا تايىنىپ يەيدۇ. يەھۇدىيلارنىڭ ئۆلىمالىرى جاھىلىيەت دەۋرىدىكى كىشىلەر ئالدىدا ئالاھىدە نوپۇزلۇق ئىدى. ئۇلار يەھۇدىي ئۆلىمالىرىغا سوۋغا-سالام، ھەدىيەلەرنى بېرەتتى ۋە باج تۆلەيتتى. ئاللاھ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكىنىدىمۇ، يەھۇدىي ئۆلىمالىرى ئۆزلىرىنىڭ بۇرۇنقى ھوقۇقىنى ساقلاپ قېلىشنى تەمە قىلاتتى. ئىلگىرىكى ئارتۇقلۇقىنى، كۇفۇرلۇقىنى ۋە ھەق بىلەن قارشىلىشىشىنى ئىزچىل ھالدا داۋاملاشتۇرۇپ كەلدى. ئاللاھ تائالا ئۇلارنىڭ بۇ ھوقۇقىنى پەيغەمبەرلىكىنىڭ نۇرى بىلەن ئۆچۈرۈپ تاشلىدى. ئۇنى ئۇلاردىن ئېلىۋېلىپ، ئۇنىڭ ئورنىغا ئۇلارنى خارلىق ۋە ھاقارەتكە گىرىپتار قىلدى. ئۇلار ئاللاھ تائالانىڭ قاتتىق غەزىپىگە ئۇچرايدۇ. كىشىلەرنى ئاللاھنىڭ دىنىغا كىرىشتىن توسىدۇ. يەنى ئۇلار ھارامنى يېگەندىن سىرت، كىشىلەرنى ھەقىقەتكە ئەگىشىشتىن توسىدۇ. ھەقىقەتكە باتىلنى ئارىلاشتۇرۇپ، ئۆزلىرىگە ئەگەشكەن بىلىمسىز كىشىلەرگە ياخشىلىققا چاقىرىۋاتقاندەك كۆرسىتىدۇ. ھالبۇكى، ئۇلار ئۆزلىرى ئويلىغاندەك ئەمەس. بەلكى ئۇلار دوزاخقا چاقىرغۇچىلاردۇر. قىيامەت كۈنى ئۇلار ھېچبىر ياردەمگە ئېرىشەلمەيدۇ. ئالتۇن، كۈمۈش يىغقانلارنىڭ ئازابقا دۇچار بولىدىغانلىقى. ئالتۇن، كۈمۈش يىغىپ، ئۇنى ئاللاھنىڭ يولىدا سەرپ قىلمايدىغانلارغا دوزاختا بولىدىغان قاتتىق ئازاب بىلەن بېشارەت بەرگەن. بۇلار كىشىلەر ئارىسىدىكى ئۈچىنچى نوپۇزلۇق كىشىلەردۇر. شەك-شۈبھىسىزكى، ئىنسانلار ئۆلىمالارغا، ئابىدلارغا ۋە پۇل-مال ئىگىلىرىگە باغلىنىپ ياشايدۇ. ئەگەر بۇ ئۈچ تۈرلۈك كىشى بۇزۇلسا، پۈتۈن ئىنسانلارنىڭ ئەھۋالى بۇزۇلىدۇ. مالىك ئابدۇللا ئىبنى دىناردىن ئىبنى ئۆمەرنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. بۇ ئايەتتە كۆرسىتىلگەن ئالتۇن-كۈمۈشتىن زاكىتىنى بەرمىگەن مال-مۈلۈك كۆزدە تۇتۇلىدۇ. ئىمام بۇخارىي زۇھرىدىن خالىد ئىبنى ئەسلەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. بىز ئابدۇللا ئىبنى ئۆمەر بىلەن بىر يەرگە چىقتۇق. ئۇ مۇنداق دېدى: بۇ ئايەتنىڭ ھۆكمى زاكات ئايىتى نازىل بولۇشتىن ئىلگىرىكى ھۆكۈم ئىدى. زاكات ئايىتى نازىل بولغاندىن كېيىن، ئاللاھ تائالا زاكاتنى مال-مۈلۈكنى پاكلىغۇچى قىلىپ بېكىتتى. ئۆمەر ئىبنى ئابدۇلئەزىز ۋە ئىراك ئىبنى مالىك قاتارلىقلارمۇ مەزكۇر ئايەتنىڭ ھۆكمىنى ئاللاھ تائالانىڭ، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارنىڭ ماللىرىنىڭ بىر قىسمىنى سەدىقە ھېسابىدا ئالغىنكى، ئۇنىڭ بىلەن ئۇلارنى گۇناھلىرىدىن پاكلىغايسەن ۋە ياخشىلىقلىرىنى كۆپەيتكەيسەن دېگەن ئايىتىنىڭ ھۆكمى ئەمەلدىن قالدۇرۇلدى، دېدى. ئالتۇن-كۈمۈشنى ئاز يىغقانلارنى مەدھىيەلەپ، كۆپ يىغقانلارنى ئەيىبلەپ، نۇرغۇن ھەدىسلەر رىۋايەت قىلىندى. بىز بۇ ھەدىسلەردىن ھەممىسىنىڭ مەزمۇنىنى ئۆز ئىچىگە ئالغان بىر ھەدىسنى كەلتۈرۈش بىلەن كۇپايىلىنىمىز. ئابدۇررازاق ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاللاھ تائالانىڭ ئالتۇن-كۈمۈش يىغىپ، ئۇنى ئاللاھنىڭ يولىدا سەرپ قىلمايدىغانلارغا دېگەن ئايەت ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ. ئالتۇن يىغقان كىشى زىيانكارلىق ئىچىدىدۇر. كۈمۈش يىغقان كىشى زىيانكارلىق ئىچىدىدۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۆزنى ئۈچ قېتىم تەكرارلىدى. بۇ سۆز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىغا ئېغىر تۇيۇلدى. ئۇلار، ئۇنداقتا قايسى تۈردىكى پۇل-مالنى ساقلايمىز؟ دېيىشتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، بۇنى سىلەرگە مەن سوراپ بېرەي، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ھېلىقى سۆزۈڭ ساھابىلىرىڭگە ھەقىقەتەن ئېغىر تۇيۇلۇپتۇ. ئۇلار قايسى تۈردىكى پۇل-مالنى ساقلايمىز دېيىشىۋاتىدۇ، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھ تائالاغا زىكىر ئېيتىپ تۇرىدىغان تىلنى، شۈكۈر قىلىدىغان دىلنى ۋە سىلەرگە دىنىڭلاردا ياردەمچى بولىدىغان ئايالنى ساقلاڭلار، دېدى. يا ئاللاھ، سۇبھاناللاھ. ئۇلار قايسى تۈردىكى پۇل-مالنى ساقلايمىز دېيىشىۋاتىدۇ، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھ تائالاغا زىكىر ئېيتىپ تۇرىدىغان تىلنى، شۈكۈر قىلىدىغان دىلنى ۋە سىلەرگە دىنىڭلاردا ياردەمچى بولىدىغان ئايالنى ساقلاڭلار، دېدى. ئۇ كۈندە، يەنى قىيامەت كۈنىدە ئۇ ئالتۇن-كۈمۈشلەر جەھەننەمنىڭ ئوتىدا قىزىتىلىپ، ئۇنىڭ بىلەن ئۇلارنىڭ پېشانىلىرى، يانلىرى ۋە دۈمبىلىرى داغلىنىدۇ. ئۇلارغا، بۇ سىلەرنىڭ ئۆزۈڭلار ئۈچۈن يىغقان ئالتۇن-كۈمۈشۈڭلار. سىلەر بۇ دۇنيادىكى ئاللاھنىڭ ھەققىنى ئادا قىلمىدىڭلار. يىغقان ئالتۇن-كۈمۈشلىرىڭلارنىڭ ۋابالىنى تېتىڭلار، دېيىلىدۇ. يەنى بۇ سۆز ئۇلارنى مەسخىرە قىلىش، تاپا-تەنە قىلىش ۋە كەمسىتىش يۈزىسىدىن دېيىلىدۇ. ئاللاھ تائالا بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: ئاندىن ئۇنىڭ بېشىغا قايناق سۇ قۇيۇپ ئازابلاڭلار، دېيىلىدۇ. ئۇنىڭغا خارلاش ۋە مەسخىرە قىلىش يۈزىسىدىن بۇ ئازابنى تېتىغىن. سەن ھەقىقەتەن ئىززەتلىك ئۇلۇغ زات ئىدىڭ. يەنى بۇ ئازاب سىلەرنىڭ توپلىغان ئالتۇن كۈمۈشلىرىڭلارنىڭ جازاسىدۇر. بۇ ئازابقا ئالتۇن كۈمۈشنى يىغىش ئارقىلىق ئۆزۈڭلار سەۋەبچى بولدۇڭلار. شۇنىڭ ئۈچۈن بۇ ھەقتە مۇنداق قاراش بار. كىمكى بىرەر نەرسىنى ياخشى كۆرسە ۋە ئۇنى ئاللاھ تائالاغا تائەت ئىبادەت قىلىش يولىدا ئىشلىتىشتىن ئارتۇق بىلسە، ئۇ شۇ نەرسە بىلەن ئازابلىنىدۇ. ئالتۇن كۈمۈشنى يىغقان شۇ كىشىلەر ئۇنى ساقلاشنى ئاللاھ تائالانىڭ رازىلىقى ئۈچۈن سەرپ قىلىشتىن ئارتۇق بىلگەنلىكى ئۈچۈن، شۇ ساقلىغان ئالتۇن كۈمۈش بىلەن ئازابقا تارتىلىدۇ. لەنىتى ئەبۇ لەھەب پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۈشمەنلىك قىلىشتا ناھايىتى كۆپ كۈچ چىقارغان ئىدى. ئۇنىڭ ئايالىمۇ ئۇنىڭغا ياردەملەشكىنى ئۈچۈن قىيامەت كۈنىمۇ ئۇ ئېرىنىڭ ئازابلىنىشىغا ياردەمچى بولىدۇ. يەنى ئۇ ئايالنىڭ بوينىدا مەھكەم ئېسىلگەن ئاغامچا بولۇپ، دوزاخقا ئوتۇن يىغىپ ئېرىنىڭ ئۈستىگە تاشلايدۇ. بۇنىڭ بىلەن ئۇ دۇنيادا ئېرىگە كۆرسەتكەن مېھرى شەپقىتىنىڭ بەدىلىگە ئاخىرەتتە ئۇنىڭ قاتتىق ئازابلىنىشىغا سەۋەبچى بولىدۇ. شۇنىڭدەكلا بۇ پۇل-مال ئىگىلىرىگە دۇنيادا ئەڭ قەدىرلىك نەرسە بولغانلىقى ئۈچۈن ئاخىرەتتە ئۇلارغا ئەڭ زىيانلىق نەرسىگە ئايلىنىدۇ. ئالتۇن كۈمۈشلەر جەھەننەمنىڭ ئوتىدا قاتتىق قىزىتىلىپ، ئۇنىڭ بىلەن ئىگىسىنىڭ پېشانىلىرى، يانلىرى ۋە دۈمبىلىرى داغلىنىدۇ. ئىمام ئەبۇ جەئفەر ئىبنى جەرىر سەۋباندىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: كىمكى ئۆزىدىن كېيىن بايلىق قالدۇرۇپ كەتسە، قىيامەت كۈنى ئۇ بايلىق قوش زەھەرلىك تاز يىلان سۈرىتىدە بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئارقىسىدىن ئەگىشىدۇ. ئۇ ئادەم: «ساڭا ۋاي، سەن كىم بولىسەن؟» دەيدۇ. يىلان: «مەن سېنىڭ قالدۇرۇپ كەتكەن ھېلىقى بايلىقىڭ بولىمەن» دەيدۇ. يىلان ئۇنىڭ كەينىدىن قوغلاپ يېتىشىۋېلىپ، ئۇنىڭ قولىنى چىشلەپ ئۈزۈۋېلىپ يۇتۇۋېتىدۇ. ئارقىدىن ئۇنىڭ پۈتۈن بەدىنىنى يۇتۇۋېتىدۇ. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي، ئىبنى ھەببان ۋە ئىبنى خۇزەيمە قاتارلىقلارمۇ رىۋايەت قىلغان. ئىمام مۇسلىم ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: مال-مۈلۈكنىڭ زاكىتىنى بەرمىگەن ئادەمنىڭ مال-مۈلكى قىيامەت كۈنى ئوت قىزىتىلغان قىلىچلارغا ئايلاندۇرۇلۇپ، ئۇنىڭ پېشانىسى، بېقىنى ۋە دۈمبىسى ئۇزۇنلۇقى 50 مىڭ يىل كېلىدىغان كۈندە بەدەنلىرىگە ھۆكۈم چىقىرىلىپ بولغۇچە، بەندىلەرگە ھۆكۈم چىقىرىلىپ بولغۇچە شۇ قىلىچلار بىلەن داغلىنىدۇ. مال-مۈلۈكنىڭ زاكىتىنى بەرمىگەن ئادەمنىڭ مال-مۈلكى قىيامەت كۈنى ئوت قىزىتىلغان قىلىچلارغا ئايلاندۇرۇلۇپ، ئۇنىڭ پېشانىسى، بېقىنى ۋە دۈمبىسى ئۇزۇنلۇقى 50 مىڭ يىل كېلىدىغان كۈندە بەندىلەرگە ھۆكۈم چىقىرىلىپ بولغۇچە شۇ قىلىچلار بىلەن داغلىنىدۇ. ئاندىن ئۇ ئادەمگە جەننەت ياكى دوزاخقا ماڭىدىغان يولى كۆرۈنىدۇ. ئىمام بۇخارىي بۇ ئايەتنىڭ تەپسىرىدە زەيد ئىبنى ۋەھبنىڭ مۇنداق دېگەنلىكىنى رىۋايەت قىلىدۇ: مەن ئەبۇ دار بىلەن رابزە دېگەن جايدا ئۇچرىشىپ، سەن نېمىشقا بۇ جايدا ئولتۇراقلىشىپ قالدىڭ؟ سەن نېمىشقا بۇ جايدا ئولتۇراقلىشىپ قالدىڭ؟ دېدىم. ئۇ، بىز شامدا ئىدۇق. مەن ئالتۇن كۈمۈش يىغىپ، ئۇنى ئاللاھنىڭ يولىدا سەرپ قىلمايدىغانلارغا دوزاختا بولىدىغان قاتتىق ئازاب بىلەن بېشارەت بەرگىن دېگەن ئايەتنى ئوقۇدۇم. مۇئاۋىيە، بۇ ئايەت بىز توغرىلىق چۈشكەن ئەمەس، ئۇ ئەھلى كىتاب ھەققىدە چۈشكەندۇر، دېدى. مەن، بۇ ئايەت بىز ۋە ئەھلى كىتاب توغرىلىق چۈشكەن، دېدىم. ئەلھەمدۇلىللاھ. ئاللاھقا شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا تەۋبە سۈرىسىنىڭ 35-ئايىتىغىچە ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.